سلام طنها بليه كما يتعلو تغتاتلتنا سراوني مسجن ناب فلما يزعبانا سجيرا أب مونغو كفلات كتماتات مغلق كايت سنح وددر دارت بعوت كفلا كتما قدماويانه تزازي ملو برهان بينا كم سبك أربعيو لكع كم دارت وصانيخا بلح يخون بزبل مري حساب أب مكلخال HIV AIDS جنزابن ومفتار أب كتما مقلق كايز غنية وددر دارت تزححي لزولو سبورت دارت كل عالن أعمن كفتشن كم زحقزوم تساتفتي توددر يزاربو سبورت سلالخونا زجار هز سلاليت أنا مدرسي لمعوي لأكل إنا نجاوس لنا نعوي إنا نالت سفان قبر دحر بوزح مستوى جمارو لتو سبورتنيا تسفاي خون كاولة لا أنا لا تسفاي خون أنا مغنيات قد قصالة أنا هجر جاتا سلالو بيانس عقمنا ما فتش خون أنا أو زدر مستفيد بدعمي دسيلني خليت ناس كاولة لنا لا الولادة كنا بقوله كنا معوله حجزنا أيوه خليت المعيش عوي نجرنيه نحس زي سبورت زق على تكونه الحساب لما معمليه الرابح خاي خاتقمت قلنا سبورت دارت ناب كلن كتماتات كسفحن بقعات وادرتي كفارين كم زيوم زولو الدرات أقدست مخانم زجلس أدمع أسلطاني تكفل كتم حدنت معرف هايلن أسلطاني قدامي ويانا مركب موج أنيوم هم وددر متن نعنا لتصبغيو زي وددر كايتلو نعنا لا ما بالك خلنا هم سبورت متن عندهم دارت بس حي كايد هم كعشوا هم تن كايدني ويلا يلعن كل نجار باقي ولا ما ترى اللي يالي جن كل نجار نفتش لنا هنا برسافرسنا لكن فقطش عقمنا لكن رينا جرنا نطعن دسال أتي بمتحوار من محدار كتمام غلن فيدريشن دارت تجراين ككايل زغني ولدر دارت مناسي أب مكلخال HIV AIDS بسبورت عبيلون جنزاوهم كعبيون حجز أي كبل توكالي من محدار كتمام غلن نجس جبرن كألي جلس تفلالي من قدرات بتوتات أبزري HIV AIDS يكون أبزنا سدت توتات كابسوس كابحشش كاب أب تفلالي الدبالتا كاب موعل أو سبورت لكوعل نوع السرحة لا سرح موسي يسرح للاي أتي أب مونغوك في الكتمام غلن جانتاتن ككايد صنحة وددر بسنك أب تجرايز تولع عقينات تزحح على سبورت دارت ناب نبور كملس زجبر كم زخانة زجلس مع بريزيدان فيدريشن دارت تجراي أيت تدرس جديد يوم مستقدم خينات النبرة من قصاص أيجاني مستل لنا يخونات خوينجن مستخالط عينة سبورت لله من قصاص جن أب دارت همزة عينة لولو من محدارات بعال هفتي سو هفتي لا أنا دقاف سر الجورنا هم دارت فدريشن بريزيدنت إن هم ناي دارت سبورت من قصاص أبصبق درجة أنا نينا ولا 100% تليفونه ولا تدري تليفونس برتخ على متن بهم زعنت من قصاص لنا هنا لحشة يكون يجنن أتي لحدث سومن ككايد عن حول دارت بخلوت يسقطها بعود كفلا كتما قدامي ويانا تزازيميو عقم زلوهم بلصات تصاوت تفري كم زلا غانتا سلود عدوا بي غليصالا اتا غانتا اب گطمات وانچا مسبو كابساتفا غانتا تግራይ حنتيا يوانس شبر كم سب كاروي تساتافيت قدماي ديفيزون وانچا مسبو ابزخونت غانتا سلود عدوا بي تحقف تصاوتي سادات ابراهيمن لسان تسفاين بسالعتو بلمد ابقعاتهم معبالير يكم زلو غليصوم لو تمتي أمتي تعمل سهل لودي نعمل بسرعة أو سوي سجل نوصل سنسرعتنا نوصل لمدنا سويسكوشاتني وانا سنسرعتنا نوصل لمدنا أسلطاني سلود عدوا بي بنيام كبدة عبريتو مجمار سبورتا وددرات أم عباي عقم تتصاوتي إجامو عزز مخانو بريهم مسو كابتو هايلو حجة تجمير زلون ياو تقرأي كتسألنا تكهلو خلالو ياو بتعم تصبغي كاكوعش وطيم زنوره هتسألناتو مستزنوره خونتات مالتا كالي نغرات اتيم زنورو قلعلونا او مصيوم طعم دس لك ناميدا تمليسوم صبق نغر تريخه ياو مساناو زكلو زنورون حد عقم زلو مرئي شوعته تጫወት ናብ راما ጭላ ناشرارو زخدونا تጫወት له كوانا عقمي زلو مخانوم زمسكرولو مالتي ام دبلو متزركبو ابلات غانتا نسلطانن زدل قربتن طمته زملكتهم اكلاتن رحقوم هلاو حبيروم ياو ترني جيرناون من بقى ماي كوتا ماي ونس من ميحاونا ياو تفتم الدلاوات ما بطعمي بقى زارك هيكل لك بطعم حترتني بقى من كدالو الناس يخال بقعد زلهم تጫወتي وصيمنا كالي غانتا خيدم بقى بجتي لانغدس لستحاله نجي تماي كواس بعنا نحزانت طعم عقم زلهم تጫወتي طعم مالت افتواناتي موناتهم كጫወت زغل عقم زلهم تጫወتيم زلونا ግን ቆላሕታ ሰአነ
عبيت أمزلو كفت كله زبها النجار إلا أنا ترى رخونا ያው ተቋቂምና ያው ሰልጠንት መኻና ተፈሊጥና አው ማለት ሳሕጅና ይሰሎ ዳዝ ባል አካል መጽ ኽጥየቀና ዝኻለ ሰውን የለ ከምከለ ያው ከምግል ሰብ ተኾይነ ግን ያው ስራሕ መካይዲ አትኹሩም ዋና ስራሕ መካይዲ ብስልከው ጅማ ኾይኖም ይጥይቁናዮም ያው ጉዳይ መናእሰይን ስፖርትን ከተማዓዶ አተዘላለም ዘርአዩን ያው ናመጽ ይጥይቁናዮም ካኩልቲኦም ወጻይ ናይ ዝክለብ አካል መኻና ሲልና ብግልን ሰርሕ ስራሕትኒ ተስፋ زي ነገር ግን ይኮናል ተካይተ ተሓባሪ ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ዓድዋ ዊንታ ዘካርያስ አመልሳ ካፍተን ዘለዋ ሕዚ ሓደ ቁዕሶ እንድሕራልን ነወሚና ግን ቁዕሶ ነዊሕ ሰዓት ጽንሐካ ይኮናል ይባላሽሞ ድሕር ክትኮ እንተ ዘይክኢልካ እንትን ስለ ዝኸውን እምበር ኣብ ዘለና እንትን ሕግዞሚና ብዘለጸ ክትትልን ድጋፍን ንገብረሉ ሚናት ሞያው ድጋፍ ሕዚ ብጣዕሚ ቸጋሪ ኮይናኒ ግን ትና በጀት ጉዳይ በቃ በጀት ጉዳይ ንዓኦም ክንሕግዞም ንኽእል ነገር ማተሪያል ክነማለሎ ምናምን ግን አይካልናን በቃ ሕዚ ከምስ ከተማ እንትን ብምርድዳ በስ ሓደ ነገር ማተሪያል ክንሕገዘሉ ዝኽእል እንትኒና ክያደውን ንኸድ ዘለና ማለት እዩ ተጻወትና ስልጣንን ሰሎዳ ዓድዋ ቢ ነዊሕ አሚቶም ይጽዕሩለው ዓቢ በቃ ጽቡቕ ብቕዓት ከርኢ ዓደይ ከጽውዕ يدلي زلنا أو يدلي زلنا مالتي. أنت وانا تيم كتكنا كأو حليفون نكال جانتات كأتي زل أنا بقول كذا مالتي. حدا معلتي مالك كستخاخلي خوني. I hope وزلوا تجاتون حدا معلته زعي درجة خمسة وحتى تسفاجرنا أنا نسرح لنا صومون تسفاجروا من مسرح زلوا ناو سبورت معلنا مستي زنار خناتات وتسيلك أفت سبورت معلون حدا تبغى نجاري منجستون عاويت أمته واللي تتسرح له أهتس أو أنتي أو سجنات تتسرحه مال إثيوبيا بهرب بدون حجرنا هنا أندر 17 زحشة وتسعد حزومية ناف عاويت تتسرحها زحشة نجارات كركب كم زخل كله كتماتات ونكفلت اللون ناي سبورت أماترات كلهم قرب الكتسرحها زحشة تجاتي كركب وسلا زخلو ياو أو سبورت هو علونا ميدا ورا دخل يزدل ناب قطمات سبي بريمير ليج كنسجر كلنا لومي وسان زبال صوتا بمونغو غانتات مدرجن نشره كوميونيتي بيابونا قتيل استسالت خوينو غانتا دانيال صايي مدرجن نشره دما سلستن حد بزخونه وصيت عاوت غنيوالم ابتي سلستن حد استزازم صوتا نغانتا مدرجن نشره دانيال دارغيب مبل 15 دقيقه شمكت غوغسا دما اب مبل 26 كمون 6 دقيقه سلسته غولا زوصر صوتيوم ابو بكر ادامو بفصوم قلان ኢትዮጵያ ቡና በሕታዊት ጎል አውጪሩ ጋንታም ድረገነ ሽራብ ጻውታ በፍጹም ለለና ተደጋጋሚ ዕድላትን ፈተነ ጎልና ካይዳ ሰዓቱ ተጻውታዩ ነጥባ ድማ እና በ17 ደይባላ ቀዳም ጋንታ ወላሊ ዩኒቨርሲቲ አድግራት ምሲቲ ኤሌክትሪክ ባድን ፍላይ ዝከሪሉ መቀጽናው ሰለጡ መርሃ ግብርታስ ድማ ሸገር ከተማ ምሲቲ ኢትዮጵያ ንግድ ባንክ ሓደ نقلي عرسي قبل المشال خلتن بعدو عوض قنعوالو اللتوسني مقالة 7 درسا مسي إثيوبيا مدن ساعة 10 صوت أتسالتيا باسرا ولد دقيقة ليونت ولد جولوش ድሬዳዋ ከነማን አዋሳ ከነማን ባሸነፈባቸው ጨዋታዎች የተከተለው የጨዋታ መንገድ ነው እየተከተለ ያለው ዋው ድንቅ አሲስት ድንቅ ጎል ክፍሎም ገብረ ሕይወት ምንድነው ያደረገው ክፍሎም ገብረ ሕይወትን አለማድነቅ አይቻልም የሚገርምህ ቅድም እያልኩ ነበር ይሄ ተጫዋች ወልዳ ማኑኤል መውጣቱ ከኋላ በኩል የነበረውን የተጋጣሚ የቡና የተከላካይ መስመር ወደ አንድ ሳይድ እንዲገፋ አድርጎታል ስለዚህ በቀኝ በኩል የነበረው ቦታ ክፍት ነው እሱን ለመሙላት ከፊት ወደ ኋላ እንኳን ድሮፕ ባክ የሚያደርገው ተጫዋች ቢመጣ እንኳን መጥቷል ኢንፋክት በቁጥር ምን ድሬዳዋ ከነማ ላይ ነበረ በ12 ደቂቃ ልዩነት اب عصب እንዳስላሴ ከካይት ጸንሕ ውድድር ባህላዊ ስፖርት ትግራይ ተዛዚሙሎም ካብ ታህሳስ 18 ተጀሚሩ ኣብ ሞንጎ 11 ወረዳታት ትግራይ በ9 ዓይነታት ባህላዊ ስፖርት ከካይት ጸንሕ ኮይኑ ውድድር በቀለስ ክሊት ጾታ ወረዳ ራያ አላማጣ በገና ድማ የጭላ አበርገለ በኮርባ ደቅተባቲዮ ከተማ አድጉደም በደቃንሲዮ ድማ ወረዳ አጽበት አዊተናል በኮርባ ሆስዋስ ወረዳ ራያ አላማጣ በሻህ ድማ በደቃንሲዮ ወረዳ እንደርታ በደቃንሲዮ ከተማ ቆሮት አዊተነን
بجبتا عبد قدام أبرجلي يجلا كمون كتم عصبي تعوتا ورداتاتين بولدر فرس دما بدك أنشتات بنداس لاسية بدك تبعتيه وردات عصبي تعويتن هنا اللوا نتعوتن تساتفتن دما شلمات وانجا كمون مسكر ورقات تبركيتي ناب زعباتات وصعد كن سجر كلنا مبلغ 10 سومن قطمات بريمير ليج عاد انجليز قصيلو استسا زينات سبورت ساعات بزي فصام نمكتالكم مسكينه ببزلكم